دوستو سردی دا موسم ہے جیویں ہی سامان آتی جمعے کی جوہار بھی ہے انشاءاللہ دل پور ختم پڑھوے سی انتظار دو بغیر جڑے چند لمحات ہیں توجہ دے نال محبت تے ذوق تے شوق دے نال سنبھو تاکہ آپ اپنی بھولیاں وچ کوئی نہ کوئی موتی گھن کے منی سبحان اللہ بے شک گفتگو تو پہلے تھوڑی جی میں بھائی گفتگو کرے نا آپ ڈاکٹر کو دوا گھن ونجو نا ڈاکٹر کو واپس دیں دے نہیں ڈاکٹر کو آپ دیں دے نہیں کلینک دے ون کے چپ کر کے بہ ویندے ہیں بیمار بھی ہوندے ہیں تکلیف بھی ہے پیسے بھی پلو دیونے لیکن ہمت جرت اور طاقت نہیں ہوندی کہ اصل ڈاکٹر کو سڈوں کی نہیں سارے نال کوئی لڑ نہ پوے آپ اتھے آئے ہیں اور ایجاد ہے آپ اس ذہن بناؤں کہ اللہ دی بارگاہ وچ آئے ہیں اتھا اللہ دی جناب سب اجر بھی ملنے ثواب بھی ملنے اور دی قیامت سے اللہ نے ای وقت کو سارے واسطے بڑا اچھا بناواں جہاں جے مرنے کو یقین کرے ہی گال دے کہ اللہ سبحان اللہ سبحانہ و تعالی اجر عطا فرمے سی ہن جڑی آیات مبارکہ پڑھی ہے اللہ نے فرمایا من عمل صالحا من ذکر او انسا جائیں بھی کہ بندے نے یا اللہ کی بندی نے بے شک بے شک نیک کم کیتے واہ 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 سبحان اللہ ہن نیک کم دی اللہ نے قاعدہ کلیہ دس دتے اللہ نے ایک فارمولا دس دتے نیکی دس دتی ہے بدی دس دتی ہے جڑا نیک کم کرے سی اعمال حسنہ کرے سی اعمال صالحہ کرے سی اللہ دی بارگاہ دے وچ جیڑا عمل قبول تھیندے وہ بندہ کرے سی اللہ فرمائے من عمل صالحا من ذکر او انسا وہ مؤمن حال اے ہے کہ وہ ایمان بھی رکھے دے اللہ دے ایمان بھی ہے نبیوں دے ایمان بھی ہے کتاباں دے ایمان بھی ہے یوم آخرت دے ایمان بھی ہے مرن تو بعد اٹھن دا ایمان بھی ہے بلو نیک کم کریں دے اللہ فرمائے مرن تو بعد اسا کیا کرنے بلا نوح جی یندہو حیاتن طیبا اسا اتھا بھی تے اگھا بھی تو کو پکیزہ زندگی عطا کر سبحان اللہ سبحان اللہ کیڑی زندگی پکیزہ زندگی عطا فرمیسو اچھی زندگی عطا فرمیسو آج ایسا دنیا کی خاطر میں اپنے دوستوں کو آدھا 30-32 سال دے وچ بندہ اپنے ہوش و حواس سے چاندے اپنی سمجھ بوجھے چاندے دولت کٹھی کریں دے پیسہ جمع کریں دے 50-55-60 سال دے وچ آلی شان مکان بنویں دے ادو مکان بن دے ادو بلاوا آویں دے اپنے رب کو لبیک آدھے مکان بڑا ہے کیا راندے بے پین لیکن کوشش کیا ہے کہ میری اولاد راسی خوش کی چند دیہاں میں چند لمحے میں چند سارا میں انہیں اتنا کو دکھیتا جیڑی ابدی زندگی نہیں عارضی زندگی ہے تو مکان واسطے بھی کچھ سوچیں کیا بات وہ جڑا مکان ہے صحابی رسول ہیں بارگاہ رسالت کے آگے یا رسول اللہ
میں مکان بناون چاہنا اللہ فرصت دتی ہے کی میں بناواں سبحان اللہ اج اپا دا مکان بنے نا سی روڈ تو 4 فٹ اونچا ہوے تاکہ گھر دا پانی بھی روڈ دے کھڑا تھیوے روڈ دا پانی بھی روڈ دے کھڑا تھیوے لنگھن والے کو تکلیف تھیوے ہمسایا کو تکلیف تھیوے مکان کی میں ہوے اج اسا مکان دی پرواہ کریں دے نہیں پیسہ ہے لئیو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اچھا مکان بناون چاہنے جیا حضور بناون چاہنا نقشہ توارے کو پوچھ کیا بات کیا بات اللہ دے رسول ہر شے دا علم رکھے دے بے شک ہر شے دا علم ہے ما کان و ما یکون وعلمک ما لم تکن تعلم محبوب قیامت کیا جنتی جہنمی دے وی اسا تو کو چہرے دکھا دی سبحان اللہ واہ واہ رسول مکان بناونے آپ نے فرمایا چلو مکان بنے نے وال کیویں بنے تھے حضور جی نے حکم فرمایا سو جی میں حکم فرمایا سو اج اسا نقشے بنوے نے ہیں دھوپ چھا دے دے ہیں مشرق مغرب شمال جنوب کی سمت دے دے ہیں اونچائی دے دے ہیں لمبائی دے دے ہیں زمین دے دے ہیں سارے معاملات دے دے ہیں لیکن صحابی قربان ونجا تے کچھ بھی نہیں تھا محبوب دا فرمان اے اے کیا بات حضور نے فرمایا اتنا اونچا بنا کہ جڑا تیرا ہاتھ ہے نا اس چھت کو لگ بنے واہ واہ اتنا فرمایا اتنا اونچا ہوئے کہ تیرا اے ہاتھ چھت کو لگ بنے عرض کیتی حضور اگر تھوڑا اونچا ہوئے فرمایا او اسراف ہے اللہ کی ناراضگی اللہ کیا فرمایا اسراف ہے اللہ کی ناراضگی ہے اج اسا مکان بنے دے پئے ہیں اسا جتنا اونچا مکان بنے دے پئے ہیں اتنا تلے ویندے پئے ہیں اے بڑی گل جتنا مکان اونچا ہے دل ایک چھوڑ ہے محبت ختم ہے اللہ دی رضا ختم ہے اللہ دا خوف ختم ہے عشق مصطفیٰ والی جڑی اندر شمع آئی وہ بجھ چکی ہے حلال و حرام دی تمیز کوئی نہیں صرف یہ ہے کہ مکان بنوانے میں شریک کیا کیا بات یار اللہ کیا آتی یار کیا مکان جو بنائے بھی اللہ کو کنے منہ نہیں کھیلتے حضرت کنر دا واقعہ ہے مختصر وقت کی قلت ہے ویسے تو کئی واقعات ہیں حضرت کنر علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی ہیں سبحان اللہ آپ نے ایک چھوٹا جیا کوٹھا بنایا اللہ نے انہاں دا امتحان کیتا انہاں کو کوئی بندہ پکڑ کے بازار وچ غلام بنا کے ویچ دیتا جڑے ویلے وک گئے اللہ نے زمین دے ایک فرشتہ بھیجا غلام دی صورت کہ او دعا کرن دے اللہ خضر کو آزادی عطا فرما اللہ خضر کو آزادی عطا فرما حضرت خضر چھٹ کے آوے نے جڑے ویلے واپس آنے آپ ایک درخت لے لیں درخت کی چھان چلے بہ ملے اندھے نال ملاقات تھی دیئے فرشتے دے نال فرشتے آ دے تو کون ہے آج کہنے میں اللہ دے نبی کدھر رہا کہ اچھا اللہ دے نبی تو سا کدھر ہی بے اللہ نے میں کو جنت ہی چھو تو آنے واسطے دعا واسطے بھیجے فرمایا وجہ کیا ہے فرمایا تو مکان دنیا دے بڑھائے بھی اللہ دے توکل تیرا اٹھی گئے اللہ نے ہندی سزا تو کو غلام چا بنائے ایک مکان بناون دی پیدائش دے وچ بل دوسرا تسا اللہ دے توکل چھوڑ کے درخت کی چھاں لبڑ پے گئے وے دھوپ چھاں دا سہارا لبڑ پے گئے وے اللہ دے توکل چھوڑ دیتے تے میرے بھائی اسیں دنیا دو مننے پردہ کرنے ہی واسطے اسیں دنیا وچ جتنے سا ہیں جتنے جی ہیں مناسب اور اچھا اور معقول مکان بناؤں لیکن اگلے مکان دے وچ اسا مننے کو مکان دی تیاری کروں او مکان دا معاملہ دیکھوں کہ او مکان سارے واسطے کی ہو جیا تھیمنے اللہ کرے او مکان جنتی مکان ہوئے اللہ کرے او قبر جڑی ہے اللہ تبارک و تعالیٰ سا کو جنتی عطا فرماوے اور میری دعا ہے اللہ جڑے بزرگ فوت تھی گئے حج صاحب اللہ تبارک و تعالیٰ انہاں دی قبر کو بھی جنت کے باغوں وچ باغ بناوے اللہ انہاں کو جنتی لباس عطا فرماوے جنتی طعام عطا فرماوے جنتی گھر عطا فرماوے آمین وما علی الا البلاغ المبین